سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت اچ، جتنے مومن ذکر پاک اچ ٹرے ہو، مالک ٹرے قبول فرمائے۔ میرے بھائی دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ جتنے لڳدے دنیا توں چلے ڳئے ہن، مالک درجات بلند فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک کسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہووے۔ لنگر نیازاں امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ توں اڄاں نسلیں چ ایویں جاری رکھے۔ ہک صلوات پڑھو تے پڑھو اوویں جیں تہاݙی دھرتی تے عطا۔ بھائی دا حکم ہے، حاضری بڑی ضروری ہے۔ تھوڑا آواز سلو رکھ چن، جیڑھے لے میں آکھاں تاں اس ٹائم ودھاویں، فی الحال کافی، تھوڑا سلو رکھ۔ 14 سال کہیں دا راہ نس ݙٹھا۔ 14 سال دے عرصے چ پہلی دفعہ ایویں ڳلی توں کھڑا ݙیہدا ہئی تے ڳلی چ ہک بندہ پیا گزردا ہئی۔ تے سید ہکل ماری، ایوب، ایوب قدم روکن۔ تھوڑی جئی تفصیل ہے وے، امام ایندا راہ کیوں ݙٹھے؟ تے مولا کوں سݙا کیوں ہے، اوندی سݙݨ دی وجہ کیا ہے؟ اے ستویں امام دا غلام ہئی، مولا کوں آزاد کیتا، مولا کوں درہم ݙتے، مولا کوں دعا کیتی۔ مولا فرمایا، توں وݙا تاجر بݨسیں۔ اے وݙا تاجر بݨ ڳیا۔ اے مدینے ویندے ستویں امام دا شکریہ ادا کرݨ واسطے۔ ایکوں مدینے دے لوگ ݙسیندن جو ستویں امام کوں قید کر گھدے نے۔ ویسے ملاقات تے پابندی ہئی، کسے نال وی امام دی ملاقات نہیں ہووݨ ݙیندے۔ اس حکومت دے نال ہک مطالبہ کیتا، بھئی میرے کول دولت اتنی ہے، سنبھالی نہیں ویندی، میݙی منت ہے، میں زندان اچ ونڄ کے قیدیاں کوں کھاݨا کھویساں۔ کھاݨا بہانہ ہئی، ڳلیندا ودا ہئی، متاں کتھائیں لبھدا ہووے۔ بھلا انہیں جنہاں ہائے کیتی ہے، جوانی ہے۔ کوئی ایسا زندان نہیں جیڑھے زندان اچ بھائی جان نہ ڳیا ہووے۔ بس ہݨ اس تانگھ لہا چھوڑی۔ اپݨے آپ کوں آہدے، تیرے مقدر اچ امام دی ملاقات کوئی نہیں۔ جیویں کوئی بے آس تھی کے ولا ویندا ہوندے واپس۔ اتھاں ݙو روایتاں ہن، میری گواہی ݙیسو۔ پہلی روایت ناقہ تے سوار ہے، ݙوجھی روایت پیدل پیا گزردے۔ تے امام ہکل ماری، ایوب! ایوب قدم روکن، آسے پاسے ݙٹھس، کون ہے میکوں ناں توں سݙݨ آلا؟ سید آہدے، ایوب، سامݨے آلے زندان اچ ݙیکھ، قیدیاں کوں کھاݨا کھویندے، متاں سمجھیں قیدی ہے، سݙیندے، کوئی چیز منگدا ہوسی، منگدا نہ، ول آ کجھ ݙے چھوڑاں۔ بھلا ہݨ یار، جنہاں ہائے کیتی علی دی دھی راضی ہووی۔ ایویں سلاخاں دے کول آ کھڑے، آواز سلو رکھ چن، سلو رکھ۔ تے ہتھ چا گھن، بالکل سلو رکھ کے ہتھ چا گھن۔ اتنے وی رکھ جتنے عزادار ہن۔ اے سلاخاں دے کول آ کھڑا۔ سلاخاں پکڑی کھڑے۔ کوئی بندہ ہی کہیں کوں ناں نال سݙے، بندے اچانک نہیں آہدے، میں تیرے ناں توں واقف نہیں۔ ہک دفعہ بندے سوچݨ دی کوشش کریندن، بھئی میں ایکوں کیویں آکھاں؟ آؤ بسم اللہ۔ ایوب سوچیندا کھڑے، ایں میکوں نہ سݙے، میں ایکوں کیا سݙاں؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، سوچ نہیں، اونویں سݙ جیویں لوک سݙیندن۔ بھلا ہݨ یار۔ آہدے شاید تہاݙی میری پہلی ملاقات ہے، میکوں نہیں پتہ تہاکوں لوگ کیا سݙیندن۔ سید آہدے لوگ میکوں قیدی سݙیندن۔ پیشانی تے ہتھ مار کے آہدے دشمن قیدی سݙیندے ہوسنی، میں تاں شریفاں دا نوکر ہاں۔ کیندا نوکر ہیں؟ مدینے والے سید ڄاݨدے۔ سید آہدے جیویں میں ڄاݨدا ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آہدے ویسے تے میں پوری سادات دا نوکر ہاں، لیکن ستویں امام دا میں غلام ہاں۔ انہاں میکوں آزاد کیتا، انہاں میکوں کجھ درہم ݙتے، انہاں میکوں دعا کیتی۔ میں درہم گھن کے ٹرݨ لڳو، میں مڑ کے ݙٹھے، میرا امام روندا ٻیٹھا ہئی۔ میں قدماں تے ہتھ رکھ کے آکھے، مولا جے بھیڄو نہیں، بھڄیندے ہو تاں روو نہیں۔ سید آہدے رناں تاں بخت وݙے لڳسنی آ، بختاں اچ بندے ڳلاں بھلا چھوڑیندن۔ جیݙا وݙا تاجر بݨے، ہک ڳل ذہن اچ رکھیں، ہر قیدی جرم نال قید نہیں وی ہوندا۔ بھلا ہو گیا۔ بہت میرے عزتاں والے ویر، بابا جی منبر تے تشریف گھن آئے، میݙا وݙا بھرا ہے سید محمد حسین شاہ محسن بھائی۔ میں ݙو ڳلاں کر کے، ہک ویݨ کر کے منبر انہاں دے حوالے کراں۔ آہدے میکوں امام آکھائی، زندگی دے وچ کوئی تیرے تے مشکل وقت آ ونڄے، اوکھا ٹائم آ ونڄے، اوکھی توں اوکھی دعا تیں منگاوݨی ہووے تے میں تیکوں سامݨے نظر نہ آواں، وت کسے ہور کنوں دعا نہیں منگاوݨی، وت کہیں بے جرم قیدی کنوں دعا منگاوݨی۔ ہتھ ٻنھ کے آہدے، میݙے اتے اس ٹائم بڑا مشکل وقت ہے، دولت اتنی ہے سنبھالی نہیں ویندی، جیویں تیرے زیور لہاوݨے پئے ہݨے لہویساں، ہکا دعا منگ، میکوں ستواں امام موسیٰ کاظم مل پووے۔ سید آہدے لہن نہ لہن، تیکوں ہݨے مل پوسی، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، جیڑھا ہے چٹی علی دی دھی راضی ہووے۔ ہک سوال کرے نا، بزرگاں توں چا کے او آخری مومن تک میکوں سارے جواب ݙیو۔ میں ہک ویݨ کراں، ہتھ ٻنھ کے ایں ویلے رات دے، ہتھ ٻنھ کے سوال کرے نا، وطن پیارا ہوندے؟ ہوندے وطن پیارا؟ رقبے زیادہ ہوون تاں، وݙے گھر ہوون تاں، نوکر زیادہ ہوون تاں؟ ویرݨ میں آہدا رہناں، کانجاں دا گھر ہووے نا، تاں ہی وطن پیارا ہوندے۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، کݙہیں مدینے ڳیا ہاویں؟ بھلا ہݨ یار، جیڑھا ہے کیتی علی دی۔ آہدے کہ ہر سال میں نا، 7 سال تھی ڳن کوئی نہ ڳیا۔ کیوں نہیں ویندا؟ رضا دیاں بھیݨاں دے ویݨ نہیں ونڄݨے۔ اے پہلا قیدی توں ملیں جیندے سامݨے میں رووݨا چاہنداں اور اپݨے دل دے حالات پیا ݙسیناں۔ اے تجارت، اے تجارت دا بازار اچ ہوکا ݙیوݨا، اے قیدیاں نال ملاقات، اے قیدیاں کوں کھاݨا کھواوݨا، اے میرا سارا بہانہ ہے۔ اچھا، تے مقصد؟ آہدے مقصد اے ڳلیندا وداں، متاں کتھائیں، ٻولو، متاں کتھائیں، اچی ہائے کرے پہلے ویݨ تے، متاں کتھائیں لبھ پوندا ہووے۔ سید آہدے لبھ پوئی سنڄاݨ ویسیں۔ آہدے میکوں امام ملے، میں کیویں نہ سنڄاݨاں؟ سید آہدے میݙو ݙیکھ میں کون۔ بھلا ہووے، بھلا ہووے چاچا، اللہ زندگی کرے۔ ایویں ݙو قدم پچھاں ہٹ، ہتھ ٻنھ کے آہدے تیرے توں بھل سڳداں، اپݨے امام توں نہیں بھل سڳدا۔ سید آہدے تیرے امام دی کوئی نشانی؟ آہدے میرے امام دا پیشانی والا نور کتھائیں نہیں لکدا۔ ہتھکڑیاں والے ہتھ چائنس، پریشان وال متھے توں ہٹائنس، نور دی چمک نکلی ہے۔ ایوب دا متھا جنگلے تے آ لڳیا۔ آہدے سید آہدے جیکوں ڳولیندا ودیں او غریب میں ہاں، 14 سالاں دا قیدی میں۔ سید آہدے رضا دا بابا میں ہاں، تیݙا ستواں امام۔ بھلا ہو، بھلا ہو۔ آخری ویݨ۔ اڄ کتواں ݙینہہ ہے عید دا؟ پنجواں۔ سید آہدا ہݨ وی روڈ تے بابا جی رستہ نہیں ملدا۔ لوک خوشیاں پئے منیندن۔ سوہݨا کر کے تئی ویݨ کرینداں تے سلام کرینداں۔ ہتھ ٻنھ کے آہدے مولا اجازت۔ سید آہدے کنوں ویندیں؟ آہدے ڳولیندا ودا ہمی لبھدا نہ ہئی۔ لبھ پئیں تیݙے زیور لوینداں، وطن ݙے ول ڄل دھیا تھک پئی ہانی۔ او جݙاں عید آندی ہے، تیݙی آندی ہے، دروازے تے آ ٻہندی ہے۔ اڄ انہاں دھیاں دی کیڑھی عید ہے، جنہاں دے پیو کوں 14 سال۔ اچھا بابا۔ سید آہدے کہیں دی دولت نال میݙے زیور نہیں لاوݨے۔ چھوڑی وینداں۔ بھئی حکم جیڑھے ویݨ دا کیتے ویݨ سݨے۔ سید آہدے میݙے زیور لے ونڄݨے، وت آہدے بازار ونڄݨ ݙیو۔ کیوں ویندیں بازار؟ آہدے تہاݙا ماماں اݨینداں، تہاݙی پوشاک اݨینداں، تیݙیاں دھیاں دیاں چادراں اݨینداں، تیݙے پتراں دے عمامے اݨینداں۔ سیداں ٻیا کوئی ہائے کرے نہ کرے، کوئی سید ٻیٹھا تاں اچی ہائے کرایا۔ سید آہدے کجھ نہ اݨے، پھر پووے تاں ہک کفن گھدی آوے۔ پل بغداد تے لنگھاوے کہ مسافر دا جنازہ جیندیاں دھیاں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ختم۔ زہر مل ڳئی۔ دروغے کوں آہدے میݙے قریب آ۔ دروغہ قریب ہے، سید آہدے ݙسا میکوں کتواں سال؟ آہدے قیدی تیکوں 14واں سال۔ سید آہدے 14 سالاں دے عرصے اچ میں تیکوں کݙاہیں آکھا ہوئے میکوں ٹھنڈا پاݨی ݙے؟ آہدے نہیں قیدی۔ سید آہدے ترائے ترائے ݙینہہ میکوں کھاݨا نہ ملیندا، میں کݙاہیں کھاݨا منگا؟ آہدے نہیں قیدی۔ اچی ہائے سݨنا چاہناں ہر عزادار۔ سید آہدے میݙا پہلا سوال ہے، میݙے زیور لہا، میں دھیاں کوں ملݨ وینداں۔ بھلا ہووی، جوانی ہووی۔ تھوڑا ہݨ مائیک دا آواز ودھا۔ آہدے میں نہیں لہا سڳدا۔ سید آہدے میں تیݙا قیدی نہ، میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ میݙے امام نعرۂ تکبیر بلند کیتے، زیور لہے پئن۔ جݙاں دا بابا ٹرا نے رضا دیاں بھیݨاں بستریاں تے نہیں سمدیاں، قالیناں تے نہیں سمدیاں، مٹی تے گول دائرہ بݨا ویلا۔ قم دی بغداد اچ ٻہہ ونڄے ہا، پیو دیاں ݙکھاں دیاں ڳالھیں سݨاوے ہا۔ ٻیاں بھیݨیں ہک ٻئے کوں ڳالھیں لیندے مٹی تے سم ونڄے ہا۔ میں آہدا رہنداں پیو مزدور کیوں نہ ہووے، مزدوری کر کے امام حسین میکوں وسدا رکھے، لیکن میݙا دل ہے، میݙے وݙے بھرا آکھے جو ماتم والا ویݨ پڑھی ونڄے۔ اگر ایں ویلے توں مٹی تے ٻہہ کے روندا ٻیٹھیں، پڑھاں ماتم والا ویݨ؟ سید آہدے میݙیاں دھیاں، میں آیا نہ میں ول ونڄݨے، آیا تہاݙا ویݨ سݨݨ، جیڑھا 14 سال دے عرصے میکوں یاد کر کے ویݨ کریندا ہاوے، جیڑھی قم دے ملکہ باقی ویݨ سݨائے، ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدن دھیاں ݙاڈھیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن دیا، دھیاں ݙاڈھیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن دیا، ݙاڈھا تنگ زندان سݨیندے، نہ ہوا نہ ٻہݨ۔ حوصلہ بھائی، حوصلہ بھائی، ربنا، تھوڑا جیہا میں آواز ودھاوݨ سڳدا۔ سید آہدے میݙیاں دھیاں، میں تہاݙی غربت تے رووݨا چاہنداں، کوئی غربت بھرا ویݨ سݨاؤ۔ قم دی ملکہ آہدی بابا، ایں توں وݙی تیݙی دھیاں دی غربت کیا ہووے ہا؟ پیو دی ݙاڑھی چم کے آہدن، گزری 28 دا قیادی، بابا دھیاں وسر ڳیا۔ سارا ݙینہہ دروازہ مالک، روندا رہندا ای پتر رضا۔ پڑھاں نہ چھوڑاں؟ ذرا ہتھاں دی زیارت کراؤ، جیڑھے حلقے دے ماتمی ہو۔ توڑ تک ذرا ہتھاں دی زیارت کراؤ۔ انہاں ہتھاں کوں میں سید دا سلام، انہاں اکھیاں کوں میں سید دا سلام، انہاں رخساراں کوں میں سید دا سلام۔ سید آہدے میݙیاں دھیاں، اپݨے ݙکھ سݨائے نے، پیو دی غربت سݨو۔ بابا کیڑھی غربت؟ سید آہدے ہر کہیں دا ملاقاتی آئے، میں 14 سال راہ ݙٹھا ہے، میݙا ملاقاتی کوئی نہیں آیا۔ جنہاں ڳلیاں بازاراں چ رووݨے، قم دی ملکہ آہدی بابا، تیݙیاں دھیاں دی مجبوری آئی آ۔ سید آہدے کیڑھی مجبوری آ؟ پیو دی ݙاڑھی چم کے آہدن، برقعے ہوندے ملݨ وی آ، آ کے تیکوں ڳل نال لاواں۔ جیڑھے ویرݨ بھیڄے ہاسے، ݙس تیکوں کوئی ہا ملیا۔ کرو پورا بلال ماتم کرے، کرے پورا بلال ماتم کرے۔ پیو دی ݙاڑھی چم کے آہدن، برقعے ہوندے ملݨ وی آ، آ کے تیکوں ڳل نال۔ سید آہدا، او ویݨ پڑھداں، جیڑھا ویݨ ہر مجلس تے نہ پڑھدا۔ کہیں دھی دا پیو دنیا توں ٹر ونڄے، بھائی دفن ہو ونڄے، پہلی رات گزردی ہے، جݙاں ݙینہہ ابھردے، صبح صبح دھی اٹھدی ہے، ہر رشتہ دار کنوں پچھدی ہے، میݙا بابا کہیں کوں خواب وچ ملے یا کوئی نہ؟ دھی دا پہلا سوال ہوندے، آہدن بابا، جݙاں اساں سݨدے ہاسے، فلاں دا پیو سفر ڳئے تے ول آئے، فلاں دا پیو سفر ڳئے تے ول آئے، اساں بغداد دا منہ کر کے ہکو ویݨ کریندے ہاسے، حال تیݙی ہݨ ٻہوں رل ڳئی ہے، بابا شکل تیݙی ہݨ اتھ جے آوݨ نہیں ݙیندے تاں توڑی بابا خواب دیا۔ مولا بے انتہائی۔